سلام علیکم سیٹھ۔ وعلیکم سلام، جوڑ وش استاد؟ ڈاڈ وش ہے۔ شکر ہے اللہ ہے۔ استاد، میں گاڑی ہے، آورتا ہے، اٹو گاڑی ہے نا؟ آؤ، آؤ۔ اے کم بکس بکس کاں۔ اے بکس بکس چی ہے؟ بکس بکس میں حیرانی گپے چو مسنگ کا شما گوشے مسنگ؟ آ، آ، پاکستانی۔ آ، مسنگ، مسنگ۔ مسنگ کا۔ ہاں، شر، شر۔ بلے، اے مستری گیریج تو نوک پاک کتا، ما دا کاریگر و استاد و کاربار نگنداں۔ اے نوک پاک نہ کتا، اشیا دیر ایں، ادا من داشتا یا بچکے۔ ہاؤ۔ یا زمباز گاڑی ہے۔ اشی انجن مسئلہ بیتا، اشی انجن پاک کتا، چپکانی پٹ کتا، اے گاڑی ادا چی تک بارڈر پشتکانی شتا۔ گڑا وہ فائدہ نہیں، ما اتکگاں دیمکانی، پدا ما پشتکانی برواں ہو۔ آیا گو نام گر۔ تو نروے پشتکانی شر بنی، ما شریں ذمہ داریں بچکا آورتا۔ من حالا شک محمد تو عربی جاگہ یات کے دگہ گیریجیا برو۔ انہ ای وڑ نبی گڑ مرواں دگہ گیریج۔ مرو گپا گوشدار، اگاں تی گاڑی پشتکانی شو من ذمہ داراں۔ نرو آ وڑا تو بسمجھ نا، آ بچک ما کشتگاں، شریں بچک آورتا۔ اے دپ وت اشیا گو گاڑی پشتا روتے، منی حالا منی ہوں پشتا رو۔ من نہ من رواں۔ بسمجھ نا، نرو اگاں شو من ذمہ داراں۔ ذمہ دار تی بچک گاراں۔ بچک کائیں کہ ناشتے شتگاں سوب ساری دنگا 8 بجے۔ مولا، چی کرے گاڑی مبنا، ایشی گاڑی پہ پشتکانی رو۔ تو اشاں حال مدے نا۔ گاڑی کائیں پشتا رواں۔ مکن بیا، تو مکن شر بنی، نہ بنی من ذمہ داراں۔ اے بابا، اے وڑ نبی نا، ما یہ عزت دارے، ما کائیں دیمکانی پہ پشتکانی برو۔ نبی، نہ، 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 دیرا، دیرا بابا۔ پشتکانی نروے۔ دیرا، دیرا۔ منا خیا گو نام گر ایرانی گے اشکیں زر، منا شی کرابی پرم پہلا این دستا شت، من بلیں غلطی کن ایمانداری ٹیم بے وقت ٹیم با۔ ہاں۔ ہاں۔ تو منی گپا گوشدار۔ اے وڑ نبی تی گاڑی شر بنی پشتکانی تو نروے آ دگہ بچک بیتگا۔ بابا، اے مطلب مردم چہ بارڈر پشتکانی برو۔ نرو تو نروے اگاں شتے من ذمہ داراں۔ دکئی بھی دیگو۔ دکئی؟